كلن وعن وناكسن إذا لهان تيم بيخيار تهوذا نقل حلو داي ميل كاستي ودوني ذا كجوكتان ومركالي يوحبين تويني فاقدا دا وحنا دا وضيال برامج كينا أندير دا كوساري دونا ورركي وقودن بيه نقصو غارة دنكا دولة ديگان كسوماري دا يتو بيادا سوري إيو وليما برتماها دال كسوماري ودبادات كومغري دون تانا وحا كمي دال بابور أو هرلي أو تاگان tuura da lagu magacaabo Caleen oo 70 km dhanka bari kaga aadan magaalada Shilaabo ee caasimadda gobolka Qorraxay hadaba baabuurtan oo daba socda labadii baabuur ee hore meesha la marin doona iyo waliba kuwii hore xogti oo dhameystiranayaan u daawadayaal idin ka daba geyn doona dawladda Soomaaliya oo Xasan Sheekh Maxamuud oo god dheer uu ku sii ridayo iyo waliba qeyladaanta ka soo baxaysa dunida iyo umada Soomaaliya waa kala daawadayaal barnaamijka aad ku maqli doontaan laba shir oo minna EBB uga socda waa golaha dhexe xisbiga haya talada dalkaasi Ethiopia uu ku calaacalay ra'iisul wasaaraha dalkaasi Ethiopia sheegayna in looga hadhay rabitaankii badda cas aan ilaahde ee dalkaasi Ethiopia sidoo kale waxa ka socda magaalada Addis Ababa shir kale oo looga hadlayo xaaladda canfarta iyo waliba dawlad deegaanka Soomaalida iyadoo shirki ka socda ay dib ugu biireen hoggaanka nabadgelyada wasiirka madaxtooyada iyo waliba gafayde oo ah taliyaha ugu sarreeya ciidamada anbaba maleeshiyaadka dawlad deegaanka Soomaalida hadaba waxyaabaha la isku marilayaa iyo xogti ugu dambeysay ayaa mudabayada daawadayaal idin ka dabagay doonaa haduu eeba yiraahdo 2 milyan in ka badan ayay qoomiyadda Tigreega u gogol xaaraysaa sidii ay ugu soo celin lahayd deegaanadooda kuwaasi oo ka qaxay dagaaladii muddada 2 sano ay ku hardamayeen dawladda Itoobiya oo hoggaaminaya ra'iisul wasaaraha Axmed iyo waliba qoomiyadda TPLF ee 27 sanadood ku naloonaya xukunka dalkaasi Itoobiya hadaba barnaamijkeena wixiisa badan ayaynu daawadayaal ku lafa guri doonaa hubkii la qaniimaystay anbaba lagu caana dhamay iyo waliba mid ka dambe haatan 2 baabuur ee xamuulka saaran ee la doonayo in laga gudbiyo gobolka Hiiraan anbaba magaalada Baladweyne ee caasimadda gobolkaasi waayo waliba xoga dheeri ayaanu daawadayaa idinka haynaa barnaamijkeena barnaamijkaasi shir gareeya saaxiibadiinana la wadaaga subscribe ta like ta iyo waliba in aad sii fogaysaan haka ilaawina barnaamijka waxaa istuudiyaha ay ula sugan saaxiibka Dr. Shire oo asagu inta badan soo indhaindheeya xaaladii ugu dambeeyay dalkaasi Ethiopia dawlad deegaanka Soomaalida ee guud ahaan bageeska Afrika soo dhawaa Dr. Shire waa dhawaa saaxiibe horta barnaamijkeenu waa barnaamij xoga ah oo waqti buu horta inaga qaata waqti yu qaata ayuu naga qaata waan garsi sidaanu de meelo kala duwan iyo xiliinada kala duwan de wax dad far badan oo aqoonyahan leh oo odayaal leh oo magarnaysa iyo dumar leh oo wax walba la dhageysanay dadku maanta waxa weeye sajaayad bas ay ku wada fadhiyaan marka inaad xuk rasmi ah iyo waxaad soo dhiraan dhirasay soo gudbisa mooyaane de waxa weeye waxaad u noqonaya doora laban buu iska noqonaya hadaba waxaan rabaa bal maanta waxaynu ku horeynaa bal Ethiopia waan ku dabaysiinayaa adiga dhowr qorshaan u rabaa inaan ka hadlo waan gartay hubkii hore ee lagu caana dhamay amaba qaniimada ahaa ee rabbi gacanta u geliyay beelaha degan deegaanadaasi cabuuda waan ka daba tagi doonaa dhimashada saxda ah dhimashada been bay dadku ka sheegayaan dawladda federaalka ee Soomaaliyana warqad bay soo saartay galmudug warqad bay soo saartay hubka meeshuu ku socday marin habaabinta dawladda Xasan Sheekh Maxamuud iyo Mareykankii oo ka hadlay arrimahaas oo idil baynu horta xabad xabad baynu u soo qaadan doonaa horta waxay noo joogtay intiinii horena dhageysatay in ciidamo 16 technique ah wata oo nisa ah inay ku sugnayeen meel lagu magacaabo Huushi waagar kuwan Caleen iyo kuwan 2 baabuur Caleen daagan waan u soo noqon doonaa labadan ciidamadan 16 ka baabuur watay ee soo gaaray meesha lagu magacaabo Huushi waa ciidamo ka amar qaadanayay sambaloolshi oo nisa ah oo markii hubkaasi faraha ka baxay la doonayay in beerahaasi lagu weeraro waan garti arrintii xasan baa soo dhexgalo weerarkii way socon wayeen ciidankii Huushi deganaa way ka dhaqaaqeen oo meel xanan la yiraahdo ayay tageen oo dhanka ka durugsan magaalada Cabuuda waan garti dhimashadu dadka buurbaahinta beenbe ka sheegeen oo odayaal Cabuudaata oo qaar qaraabanahay iyo kuwa kaloo saraakiil horo dawladdii ka mid ahayd banoorta xidhiidh kala duwan la sameeyay
وانگرد دیمشادو دو دو بد او عبادانه دیمشادو هر تو آفر یا توان آفر یا توان کار روح نیم و سلیبان و بیش هر گذره سلیبان وانگرد نن و عیر و بیش هر گذر وانگرد نن و دودبلو هر گذر آدر کودوی وانگرد اگر دودبلو هر گذر بو آدر اویه هی محاکوسه هر آفر تو آمر کسات حلقه چریم سکوسه هر کوی توان کار و بیش مرهان كوي تبان كده كله ومرحان وبيش مرحان أفر إيه تبان كروح بنا ماشة هرتا كودي متى هاي أنت عصيرت وجدتو وودت كي ماشة كودي متى وانجر هوبك وانجر دورنا يقيمه أكل قيب سنة هوبك ترى دي هراء شجنا إن نري وتدبي تبان مليون دولار كم راي كان كا لعكت كوب بحرى الدولة ده حسن شيخ محمود إيتوبيا يدو كاشة وشده هدلك إيتوبيا اللي جالسوا إيبيي وحبضانو خلافة كما إيمانن قاربة وحيليهم واسدة يتبان مليون لكن أنا قدرت كي كسرنا مجال هذا عند السبب على حديد ناي يحقو كردون أو مجرد أساس ركيل كسرنا ذلك الصومال حديد لك كردون لسه ماي ناي وحقو أتكيسان يتدبي يتبان مليون أنا أهيد اللي بشوركنا ووكيله وها أو محان كده هيحوش الدولة وقابل سنة حسن شيخ محمود وانجرت ورقد الدولة دو أي صار صارتي شن قدر باكو جرتي شن تعقد بوين الدول استهجتونا لكن هوب كان يو كسرنا هوب كان هدي به كوس معقول يعني هوب كان وحوله كوس عدي صدق قيود بكوس عدي هرت هوب كان لبنا بهرت هوب كان لسه دكتي مذو واحد الشيخ مذو نوع حوياء ووو ليبان شرق وي ليبان شرق يو حسن الشيخ هوب كان أسود دقي ليبان شرق صدق قيود بخربين وقف عيدست هوب كاسي هي حسن الشيخ نحل ميل بخبين وقف عيدستو وانجر وهوب كي هرة هوب هرة لب إلا غيست وهوب كي هرة بالقمة ما هين إلا خني ما يستوي هي اللي بنشرب بشي سو أسعد أو هبر كبيرة وحي دجال حب كورة جيران هدي به كوس موجود هلا باب بيرود بيدجال كورة جيران هي بشا مريحان بربر بكد دجال إنسان هنا بيل يده هدو وجردع بربر بيدجال كورة جيران بشا سعد وإنه بيش عصي سعد وكوه بيو ما دام أسر وكس وجريب وربي بيش كلا ولا الكسر وانجرت قيب كلا جرت وهب كان وكس عدو لدونه يعيد ما اللي قلته ببرية مجال هذا قوس مرهب ولا دونه يمركي دور شد اللجار هدي به كوس ما يقول يا هاي إنه لصو بحقيم إذا ما تابع سن ليبا شروق أو هالكاس لقيل قيل قليو أما بدك علو أي نحمران إذا ما دقل مدق إيه كأمر قاتا قور قور إيه هدي إبهي كوسو ما يقول يهي اللي بانشرق وانجرت قيبت حسن شيخ محمود كوسو عطا هاي قيبت هسو حي كوسو عطي مقالة أما تولى اللي راه دولان دير أو بيشي سوا عيسلا أي دكتو وانجرت أو لقوه بيني هاي مدحوينه وحان وحويان ووحان صادر عبدالنا وحان سكشيغينا معه وانجرت بيش وعيسلا أيام دكتا ألير وأنا بتحوينها بيشي حال كاسي هرتو كوسعوت هي لي بان شروق إلو هدي إبهي كوسي موغول يا قيبتا وقفا إيدو ستور هي إيه إنتا سواهوب كميشو كوسعوتي وي وانجرت لما شدينا وان كوشا هي إدا لو قفا إيدي سنة يلا ربئين لو قفا إيستانا سادح لا قيبوت بقى هي وحان كو قليا دولة حسن شيخ محمود يا ورقد أي صوصارتي يا ورقد يقل مدوك بان كو قليا ورقد حسن الشيخ محمود دولد يسو أي صوص عرتي قرت ورقد دولد أي صوص عرتي معه ورقد نموين أما الدولد حتى ورقد نموين كسو بحضي معه مركة كوبات هرتا دولد وحي قيرتي هب شرع الدراعة وكسو قدبي باليري دانكا إيتوبيا هدي إيه بهي كوسم أوغوليا هاي أيها تري تري دولد ويقرتي هو كان هناك كسر جدا. يير ما الدولة تسبرون هو تدريس. أيه. أو قد وحي كعصنا من كل شيء جاية. وانجرت. مركل بعد وحي تري هو كان حاجة بينا يي إذا ما دنا بق الدولة دا كتر سن با يا قلبينا يي وتشجوا يا الله دكتور ملشيت بعد تشجوا يو دكتور ساعة كل مين. أيه. هدي بق هو كاني. وانجرت. لأن كإيطاليا وكسر جدا. أيه. دولة الصومالية محددة إن هذا دش كسرت أو يسكن يصير هذا إيطاليا هو شرق الدرعة بأنه كسر جدا. أيه.
qaramada midoobay beesha caalamka waxaan ogeysiinay in hubka sharci darrada ay dhanka nooga soo gudbay in Itoobiya iyadu mas'uul ka tahay maayna dhihin waa qodobka koobaad waan gartay waa qodobka labaad ee waxay tiri ciidamada nisa ayaa xadka ka soo gudbay ayay tiri hay Itoobiya iyo Soomaaliya way isku dhacsanayeen goormay ciidamada darma intay xadka gudbaan ay xagga tagayeen goorma Itoobiya iyo Soomaaliya ay xiriir yeesheen hawsh ay yeesheen waan gartay ayadana waa ayadana waa su'aal kale u baahan dawladda Xasan Sheekh Maxamed inay ka jawaabto Xasan Sheekh Maxamuud iyo dawladdiisi waxay noqotay warqadii ay soo saareen warqad aan meel lahaysanin oo cid u raa cid loo meel loo raacan jiray Xasan Sheekh Maxamuud wuxuu isugu yeeray mas'uuliyiintii beesha mareexaad ee ku sugnaa magaalada Muqdisho fartaag baa hoggaaminay waxaa ku jiray in lagu magacaabo xildhibaan Goonje xildhibaan Qaasim baa ku jiray jeneraal Cabdi Ashkir baa ku jiray xildhibaan MM baa ku jiray dhowr iyo toban xildhibaan wasiiro iyo mas-uuliyiin iyo jeneraalo isugu jira ayuu Xasan Sheekh Maxamuud u yahay wuxuu ku cataabay warbal hubka yaryarka haba baxe ee hubka waaweyn iyo hubka sare farada ah ee shabshuutarka ee wax maxaa ku dhaa lagu liishaamo war dawladdu ma haysan kartay ilmaada riyaal soo celiya ka hawlgala maanta waxay ka degeen fartaag baa hoggaaminaya iyagu uga iska guud iyo odayaashii dadka la kulmi doona cabuudaq ayay maanta ka degeen horta cabuudaq ka degeen sida xogtana la soo siiyay wey waan gartay haddii ebay ku sumo ogol yahay Xasan Sheekh Maxamuud oo dhiiqa dhex fadhaya isagaa dhihi jira farxaan oo dhiiqa dhex fadhidaay ayaa horta qolada wuftiga soo daray hawsha ay ku socdaan xildhibaanadan hadda baan kuu sheegayaay waa halbacaad ugu lisan ma shaqaynayso waxaa la ii xaqiijiyay maran cabuud aq la hadlay $300 buu joogaa qoriga ah keyga ah ee cusub ee dhib ahaya markuu dhuusa mareeb ilaa dadka Soomaalida waa wada walaalo isku wada dhex jiraane markuu dhuusa mareeb adaado iyo gaalkacyo gaarana si ugsii kala fog yihiin dhuusa mareeb baa ugu sokeyso waa lay xaqiijiyay waa $500 Mareykanka uu ka joogaa kor buu sii kacayaa maxaa kore $200 baa u saaran hay subax gartay ma faa'iideen ha hay 12,000 qoriga silsiladaha ee SSC wayidii dambe tusbaxna ay u bixiyeen 12,000 buu ka joogay hadda 87,000 baa lagu kala siisanayaa meesha la yiraahdo Cabuuda waan gartay meesha la dhuusa mareeb iyo cadaadi iyo deegaanada markuu gaaro iyo gaal iyo gaalkacyana durba waa la geeyo barbakista durba la ordayso waxa weeyaan wuxuu gaarahayaa 10 buu gaarahayaa 9 baa lagu kala siisanaya waan gartay horta hubkii halkaas buu hee suuq baa furmay halkaasuu maray ayuu maray waan gartay waxaani aan horta xogta kugu dhameeyay markaa kadib aan horta Balxasan usoo noqon doono karbaashi doonaayo Xasan hay dowlad xumada horta aan sheegayni baasha waa loo dhishaay horta Soomaadu hana la arkaa Xasan markaan lahayn dowladna ma yaqaan hay dalla dan kamale waangir dal iyo diin iyo dad minna dan kamale markaan lahayn ee Xasan meesha dantiisa iyo qabyo ninka la dhameystir markaan lahayn dad baa taageersan oo la diidana waangir dad baa la yaabana hay qorshaha waa ku soo kala dhaafay Xasan Sheekh Maxamuud liban shuruq iyo ka kale oo damjadeeda waxaa la qorsheeyay in la isku dhufto beeraha degan Galmudug dagaaladuna ay saameeyaan ilaa Puntland qorshuhuna waxaa weeyaan dagaaladaasi markay meesha ka dhacaan ilaa qorqor meesha kama tagayay in qorqor la yiraahdo intaasoo dagaal baa dhacay meeshii waad ku fashilantay waxaa weeyaan haddii ebay ku samagul iyo qorqorow iyo qoladii kale saami qaybsiga siyaasadda ee Galmudug in la isu keeno oo Xasan Sheekh Maxamuud dad uu wato oo weliba liban shuluq inuu meesha keeno yaa hubkan loogu dan lahaa Xasan Sheekh Maxamuud waxaynu la soconay dagaaladii hore iyadoo la isu talaabeynay magaalada Baraxley iyo Gaalkacyo ee xaafadaha iyadoo la isu talaabeynay ayuu Ilaahay farmaajo keenay oo hawshii waati intuu ka bilaabay maxaan ku dhahayay safarkii nabadda intuu ka soo bilaabay meeshii loo oran jiray muxuu ahaa garowna ma ahayne ee Puntland meel waxa jirtay uu ka soo bilaabay dalkacyo waa ka sheysay meeshu boqor burhaan inta badan joogi jiray waa bay qarno intuu ka soo bilaabay waad ogeyd
qofkii doonaya wuxuu gali doonaa YouTube ku gali doonaa qarno intu ka soo bilaabay ya cadaadi iyo dhusamare sidii loogu soo dhaweeyay waba dhakeysay ba farmaajo ummadii Soomaaliyeed ee walaalaha ahay ee Xasan Sheekh Maxamuud uu dhibaatada dhaxdhiga iyo gabriye Ethiopia yu ya waxa la walaaleen hayay muddo idil ba la walaaleen hayay isu keenay Xasan midii hore alla waxaan wax badan oo sheegnay maxaan maxay Soomaalidu arkeen midii hore ee Xasan Sheekh Maxamuud la umada Soomaalida laga dhayay yu dib boqto u faqay wataa waka durba galiyay maxaan ku dhahay magaciisiga waan gartay aqoonyaki Soomaaliyeed bar xalay dhageystay ayeen nin sargaal aha oo korneyl aha oo abuuda ku sugan ba ka hadlay hawsha waan gartay wuxuu yiri wax walbaba hawshu ha isdaba dabaysato waxa weeyaan hadal la is reebreebe laba qoriba ugu daran umada Soomaaliyeed dhameyn doon ومش كود أحجره وقرق اللي ده شاب شوترك يقرق أفياره اللي ده هذي إيده شيكها ودمير بعصوص على يوتيوب أي كلمة قرق أفياره اللي ده هذي إيده شيكها يوتيوب إيده شيكها سميس أيضا سميسة هي قرق أسي وقرق تونك اللي جو قاتو إن من كتيب بألف إيو محان كود هاي قرب كريدي أي قرب كريدي أنا بنا قرق كمان وكا هي مثل كان سومالي ده أي وتر يكاو كلا قدسين كلا قدسين ها كان wuxuu kaga fiican yahay garabkan wad ku qaadan kartaa banaanka loo rakibi karaa baabuur wad ku rakibi kartaa banaanka wad ku rakiban kartaa TBL saarkeena ku dagaalamaan ayagoon gaari wadin ayuu gaari wadin saddex wuxuu leeyahay afra dimbuule هاي بحاب اللي لهذا بكون جوجيا اللي لهذا كن جوجيا كن جوجيا اللي لهذا كن المركز يساق وصل صعته إيه باكر وعلى الغضب هاي كن كوه هكيري واحد عاية واحد عرينا واحد عاية باكر وحوي سوق الله بدو عسكر بدام هاي قريقة كلي خطرت أنا وقريقة شاب شو تركا شاب شو تركا هبينك حلقها هبينك حلقها وحاق لو قيس اللي جت تشابني مجال هذا مجال هذا عبودا عبودا بلقيت تشابني قام شو تسوق هاي وانجر ما روش بلا دجال يا كيوري هاي حالي بالوتي تشابني مجال هذا عبودا وانجر اللهم استعان من البلاء دولة دي سومالي هاي مروح حيلة ذا يوتيوب يكسر كتب ما في يوتيوب وما صار ينعيش يوتيوب يستوى صفر تقول في قيس وما في قيس هاي أول هرم حاني حسن شيخ محمود هاي يأبي وحب سلمة ديدا حتى وحان إذا كنت داري حسن شيخ محمود وقبرطاري هوستر أبي أحمد إيجا قبطه وقبرطاري هوستر حسن شيخ أبي لك حكومة أبي هوستر قوي هي. حسن شيخ محمود يأبي وحب إسلامة ديدنا وانقرت بلاش با مصبح الله هيستع وانقرت بلاش هي. أيام مصبح الله هيستع حسن جمعاء أبوك الله لك داري يا بحجرة وحبك من الشباب حيين مساجدك وهلين هاي حيين يا أمد داوقة بتاعنا نقول يا بيهلا مساجدك وهلين هاي وانجر هكو دنبابين حسر وحاوي شوش قيلان قيلان هكا كده حيين أرتو سراكيشة يقرني لبا حالي كهلا يوحيش يقام لبدا أقول إني خطر أمد الصومالي كويه لبدا أقول لبدا أقول حيين أرين كلانا ما كوكو درحيا حيين مريكا نكوو حالي وانغرت مريكانكو ورقد دير اسكا سو جارين هي وحا لوو شيغاي نين لوو ماغعابو وحا لوو ماغعابا نينكان هدي بي كو سموغول يي عبد الناصر با لوو ماغعابا هي عبد الناصر هي ايا لوو ماغعابا وانغرت نينكاسي ها و عبد الناصر علي ادون بالي بهذا هي ورقد اي مريكانكو سو سارن ورقد دير هي وحي كو شيغاي نينكاسي ان حبك اليمن يا ودمدا كار اوغا سو غليو حبك شرعي درخدا ادلكا سومالي وانغرت نينكان ay maraykanku farta ku fiiqeen iyo liban shuruqna waa ragga ka wada shaqeysta qaadka iyo magarnaysa halka ka wada shaqeysa iyo Xasan Sheekh Maxamuud waan gad iyo Xasan Sheekh Maxamuud ka wada shaqeystaan iyo ka wada shaqeystaan hay maraykanku dalka Soomaaliya wuxuu khatar ugu jira in cunu qabateenki dib loogu celiyo ayuu khatar ugu jira dalka Soomaaliya waan gad hadda ka hor ba qaramada midoobay intay faalisatay waraaqad degniina loo soo diray Xasan Sheekh Maxamuud iyo dawladdiisa oo lagu yiri hubki waxaad gacanta u gelisay macawisley waliba beeshaad ah lagu yiri waan gad konfreda hay awl hore lagu marsiinay waan gad haday tarumaanta dhacday waa ka daro dibida awl hore idin sheegay cun qabateen hubka deen afinta dawladdi hore ka shaqaysa tan way dhameystirtay video waxay ku jiraan waxay ku jiraan youtube ku jiraan waan gartay Xasan Sheekh Maxamuud uu soo kordhiyay majir
وانغرت بل وحويان امه الصوماليه هب كفر ديي عنا قبطين تينا ما انت خطر دلك الصومالي وحي اوو جيرتا ان ديب لوغو عليه وانغرت حسن حسن دنا الصومالي مود حسن دولته كلو شقينيا وانغرت حسن دنا الصومالي كما شقينيا حي حسن دنا الصومالي كما شقينيا وانغرت ماشي راه حكومه كما جيرتو حكي قدامي وحكومه ليلا وحمزه عبد الرؤ وحكومه ما جيرتو سيده ما جيرتو وح برلمان لنا ومعنا لو تشوف ما شفته ماشي ولو قلتي ماشي ولو قلتي وين قلت حسن مقاحي وكل بابا ماشي شيلن كسر ضعها هي وكوه حاجته يا ماشي تعال أيو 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 كدكتي هاي أنت صنعته وين تحس هاي دب وحن كوج علني علين وين قلت علين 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 وحن أرت علين وحن ما كسر كرين أرت علين بنكو يا كوس فين دتك هاي علين إن بدنا دتك أقوني بشرت هاي شلينا مكان اللي مقالة لفعانه لاس أنا اللي بها مجال هذا. ها ومتدر هستك تاني. إيه دك بده الشراء. ها. تد بده بوقعة تي تي قبل كسول. السول سلاك بوقعة. ريح هاتو ما يوقعة تين حاجة. ها. لا بده بوقع نصفيني أنا وان مرة. هاي. لا بده بوقع. وان مرة. وان مرة. هاي. مجال هذا الشراء بمرك هتكسر بحده. هاي. تقولون يا جريان بعد إنت بدل صومر. هاي. لكن مجال هذا قوي. وعليه قوي. مجال هن مجال وين وقعد؟ ومجال وين عليه وقبله لكن ومجال وين بقى؟ أي جيد هندي يو قفكي أركب مجال قبوب بري ومجال قبوب وحويان جناس يقعد ذلك الصومالي كي ما دي يمدك يا بلوك كل وريش يا بقى بلوك كل وادك كدير وادك كدير وين؟ وين قرت؟ سواح القرتين ما ومر حوله بلوك كل يفسدو هاي مجال هذا عليه تطبات كيلومتر بعدين كبركات هاي مجال هذا الشلابه وين قرت؟ ما كان عليه انت هاي انت هناك كله تطبعتها اللي أفر مية بس تطبعتها اللي شن تطبعتها ديجيتالي أي أشرت أيضا مجال هذا عبودا هاي أضف تطبعتها وحبعد ده هاي ما كان كسر بحنا هدي به كوسي بيقول لي هاي لا بس أنا كور بعمر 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 مرة ما كان كسر بحنا مجال هذا الشيء لعبه أنا قو عبودا بس وصعنا في كيبان إمامنا علنت انت إمامنا وين قلت بابور يربى ودنا يو هل كان ما كان هذا كسر بحنا لسه أهبي النبو أيام حصوج الله عبودا قهودا لنا لوجا كبت وانغرت سوحل قرتي ما وانغرت مقالة داسي إيه لغو مقعابو عبو دا وحانو ملايين يا شب يلباتن كيلومتر ياد هرمود كجري قردان كمحان قد الدولة ديغان كالصومالة قدو كتشرة يكو شاقين هرمود كو شاقين وانغرت شب يلباتن كيلومتر قدو كتشرة قده عبو دا كجري قده ديغان كالصومالة قدو كتشرة يهرمود كو شاقين هل كاسد كذا البن هوتيلك؟ مش من الصومالي ده اللي عايز. هل كاسد هوتيلك يتكذا البن ودي هوتيل يقطع عشية سدياري وحساسات. هاي. والمجال اسكح رب. وانجز. مرك لاس أنا ده أنشيء جاي إنه مرك علينا لقصه تجعل الصومرة الريجة إنه كويان. وانجز. الريجة. يا كويان. أي كويان لو لقى عبا. هاي. مجال ده لاس أنا ضرتها ضد بدن بكون تقول سكون هي تي لاس عرض ما يهرب مجال لاس عرض وطول ده يركي قبله جا. وانجز. ليش مريحان بين الدكت؟ وانجز. مرك علينا وحات هجا لباب أبو وحمورة. أو كوي هور للسعودي كوي هور للسعودي كوي هور كورت جابان تيشابي هاي إني قد بارين كان كوي هور للسعودي هاي سو واحد قرتي ما وين قرت هذا وحا حكت أي تلمام أي ساعة هاي إلا لبدا بابور هالك هاللقي اللي حين دونه هاي لانا مارين دون مقالة بلد وين قبل كهيرة هاي دولة دون أي هالك هكولة وريق دونتو وين قرت دولة حافي الشيخ محمود أي هالك هكولة وريق دونتو وين قرت إتوبيا حقا وحيقو سوقار ديان إنا إن كرتا يوضع يتري أنا وهو كان معنا لاهين ما نكي ابن بدور الصوم ما لك على الصوم راه ولا سود حمري اي لكن وان كنت بجيرا هوب كان لامبركيس اوكي تبقى لك سوقدي هوب كان لامبركيس يا وخيس نو سو ديران كنري ددك ددك يقاني خبره ميلتري يقان ايا باري او صومالي ولا سو بندغي اي وانغرت سراكيل صوماليه وكاد سوره هوب كان لامبركيس نو سو ديره ان باردني ودمدو كيميد يو قفسكو كوجي وحانا واركه هي ادو كل ولا هلي دونا لكن ايتوبيا ورت هوب كان سو ايبس وانغرت هو كتير لقسم كده جديد هو كتير بيعلقسم كده وشلها إثيوبيا لقسم كده لقسمي أيه لقسم يجي ورقصوا صار حسن الشيخ محمود مركا هرتا ولقى ما مغلش شرتي قفكو حدي قلبي يأفكي سؤيس سؤين إلهي بقى فشلية إلهي بقى علام الغيوب هي مكت حسن رحت إلهي بقى فشلية وانغرت مركا إذا لها ور حسن الشيخ محمود يا أبيه وحبس كم إسكومات ديدنا صارني بدل ما إلى ياباني هاي سؤال بقول يا بني سؤال بقول بعيلة يا بني هذا بحيد حسن الشيخ دل حريه سكره هي حسن الشيخ محمود إيتوبيا وحبا إسكمود إسكمود دي دنا أبيان وانيدين شيري قريه سفدريشن كبرلمان كدلك إيتوبيا وكشيري حسن المسوح بدي دنا وانجرس وانا ربي غلين بوضع نيك اللغو مقع بحسن الشيخ محمود إلا حسن يورو وانجرت يا إلا حسن يورو حسن الشيخ محمود
وحن وحبك كتير مدد كل شيء هيا لكن إلهي ما حرت فشلي ومضى الصوم عليه أول على أما الجلجلود هاد الجنادي أما بوتلان هاد الجنادي أما هاد الجنادي المحامي كده عبود هاد الجنادي ومضى الصوم عليه إنه يحب سكوج مع دو نينك أسوق ليوي وحسن وحسن شيخ محمد نينك واحد أركتكوها لها يواسم بلوشي وطريها هي أدى النساء وصر رسوية جنرال كاعدان كالانا إيتوبيا جنرال بكية إلا سردون بوية هاي درجو توبي كايستا درجو توبي كايستا وانقر وانك نينكو حسن شيخ محمد وبيت هي. حسن شيخ محمد مركا أنيقا واحد بغن بانكا هاد لاي ومدى الصوماليات إن لقا قبت أباهي إن لقا قبت كونفور ردان وما أقولي باب أعرف أقول حي هوية دان وما هاي صومالين الدن أمه وانقرت در إيا دارات إيا بيلج إيا بيشة ترورو من عيد ودن إيا مجرد حسن مصر حسن والد مهدي حسن شيخ محمود قرآن شرق إيا محان كلها وقعنا كنا لدلك الصوماليا اسكاد يقف بين آدم الدن أمه عدو بكية عدو بكية وانقرت سجارة دقل قدود كنا هاي هدي بحبادو كعرش من دن بيوتا دن أمه هدي بقى حيسو وحسن أوقحي حسن أوقحي هو بسوق قليل هاي أدر دن أمه دن أمه حسن وحويا إن أمضى الصومالي البرلمان بنهرت ماشي كذي برلمان متشو قلوا وسيلة مجرى قلوا وسيلة مجرى إذا الوزارة إحنا غمجرى إذا الوزارة مش الوزارة متشو قدومي برلمان ماشي متشو وين كرت دد وحوك كان صدي ما كهربا دد وده معتوه معتوه دد وده معتوه ومعتوه حالي هذا دقوين بالي هذا دقوين نما دقوين أهين أم مسؤول وصحته الشيخ محمود كذين ماشي ما بتشو عرب القصد ودي هبل هبل ليه ما هي يدبو فيه نو البابا كفدا سارو نما دقوين هين وان واي طق صوماليا ها بالادر مذوب فيل هي وا دقوين وان قلت انا ما زو شلكم بوش غيان هاد وا دقوين هادي هي وا دقوين بالي لهدا شلن كاون ها انا مش نقبل الصباح هادي كدر هي دقوين حالي لهدا قفكو وحو يرد ما هي حقوق ان عقلك فولك الهين يا دقوين لي لهدا وان قلت يا حوين كان كدلي كرا هي اسلان شنو كدلي كرا هي كيسنو دقن كرا intan kala ma yagan xudun kala qofkaas horta ma agula wasiir dadkaas uu ka sii yaro jawaasiis waan garad intaas horta keensan hay hasan sheekh mahamud anaga waxaan leeyahay umada soomaaliyeed waa walaalo waa xigeel waa tol wax ka u kala dhaxeeya ma jiro laakiin fidnada waxa ku amaanta ee u baahan in laga qabto waa hasan sheekh mahamud awran barnaamij waxa ka sii yoo waxaan leeyahay umada Soomaaliya dir iyo daarood hawiye iyo beesha jareeyo cid walba wax ala wixii meelsha dagan wax u dhaxeysa qabyaalad cid wax u dhaxeysa ma jirto hay waan gartay wax u dhaxeeya oo qabyaalada iyo wax isnaaca iyo wax umada Soomaaliya u dhaxeeya ma jirto umada Soomaaliyeed waxa weeyaan waa dad walaal ah waan gart laakiin fayraska ku dhex jira waa Hassan Sheikh Mahamud waan Hassan la qabta Hassan Sheikh Mahamud ayaa fayraska ku baaday maanta umada Soomaaliya oo cadaatay waan gart ilaa sorta xugtii hore iyo tii dambe ayaanu kaga gudbayna waan gartay Itoobiya inu galeena ha Itoobiya inu galeena inu galeena ha ee labada shir ee midna u socda adiga baa ku sameeyo gol yahay wuxuu u socdaa xisbiga BB xisbiga BB midna afari Soomaali oo abi uu ku calaacalay ha abi ku calaacalay uu ku calaacalay wuxuu yiri doonistii badda ee Reed Sea xisbiga EBB uu iga haray يعني ها كي يبرو عني هدي ما يعرفوا حبل له أبيو كل هالك ما شاف وادنا اللي يستاهل هاي أبيو هدي ولا الحسن شيخ بابا هاي ستاي قال له أدو أف جدودا حد شو بيخلو بعده حسن شيخ محمود وكون ده قال نقول بابا هاي ستاي يا دم جديد إيه هاي دم جديد هاي لا يستاهل هو ولا منافقين هاي وضل كي سومالي كون بين هي هاي يا بابا هاي ستاي أبيو إيه هاي ما حد حزب قال إيه بيبي أقرب عنده وانغرت حسن شيخ محمود يا با هيسا تابي وانغرت ان كاستون كيا با يسومالد وين نصيب بدن تحاي هي ان امده الصومالي هوغان قمن انت اوسو بخو اي افكا كو غوفان دونت الى اورم با دحايد وي دعي ها هي الى اورم با دحايد مركه هربا حق درو كو سوده هي لكن على علك اد كو على علي حزبغا اي بي بي وحو ايغا هري دونستي بدا هي انو ما بغرنيا حسن شيخ محمود بابا كو جوي موسى بيخي اسماعيل عمر جيلي هي سبب اكو سي وحي سما بجيرتبا أوسع على عشاء، هاي. ما هالك هكوسع؟ إن فرق ده ورتا السبب شر الوين بكسره، هاي. شر الكاسي وكان قال إن من ده دوا كيس ما لي عفرت يا معلم بسعودي، واسمع حقة حساس يا كسر قرنين، من ده وحس بي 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 وهذا سدح بره وشر أوسع له، ألبا بدأ يحرجين، أبي مرة حق عفرت يا سوالي وردا، مرة كانوا كسر وردا، مرة كان كانوا كسر وردا، عقوق رينا إن ك
كان قلبت ست لقى حد يا كور رينا كان بيبي ده وصل لبرنا قلبت ست سنة وصلنا هذا دجال دجال عرسي من دير كسعودي وهذا أي دولة فطرك سفر جلس إثيوبيا ولين رزار وست توس حفيز كيس وسفر جري أصور أسكوي على لبده ملحوين أي أجري شركة بكرة ركوب لبده ملحوينه ولبده بس وين لو عنك ولين أبي أنتو فرت كوجل جري لبده يكير دم بليار دجال بتي دم بليار دجال أي تيم بيري ولا قيب واحد كتيم بيري توبي بربورين تهذا قيب كتيم بيري مربان أنا لا سأرجع من دونه هذا واحد كلامه ما يستاهل مربان إني سويت جسنا بقول وقت يا رس وقت فاسو كان زي ما بقول أنا هوف على جقته هرنا ده وركي نصاب شغلة شروطه أبي صوب بندقي شروطه صوب بندقي وكان هرنا بشغلة هذا شو لي إن علمنا لك القاضي إن تدك دب دين قلوب شو عليو إن ما أرتاح على دم بلع أبورن إني هجي كده دم بيجي مال وقت يريو قدام بضم وكيس صوب بندقي لما هو كده الأخري، أنا سيدا وح هرنا يجي وأخو يري سوقت بيستقر أول واحد سيدا وهرم جم سيدا حال وارد سوقت بهرم يري، لكن أسوأ حال تاسو وارخي، كيس بيجي تلا، إن سومالي دا مير بيقعد كست، سومالي دا ورث مين الديدين إن علم هذا كلام، وعين سومالي العلي مين الديدين، هاي سومالي هرم بيقعد كست تاجر، إن الشعب كله سوء ورث إنه حاد عن فرط الود يجامي مقالون كست. وقرب عيسى عنوف عديت اللي قد دجامي عفرت حتى أنت سنادت ده مسميش أي زدة دجال قبل عيال بلا عم مسمس هذا قرب عيسى وكله ودقمو دقمو سوالف به أيوة دقمو قصبة شن تولع عفرت دقين تكو طبعا والدجام عيال الله قاضي فربنا سؤال واحد أرتو واحد سؤال ربوري دجال ناس يبي أهان أنت دجال سوالف ولا هان جري مين تولع كله عفرت أي زدة ما هو قرانه وأنا تولع ده كله ربوريو عفرت على الله خراب ماشي ذاك اللي هو علي كده بوعير شعب سوالفه كوسو قحي دونير يو دايما دجانا كوسو قحي ممكن عجز ما يعبر عصبات دجاي وين قلوا لو علي كده بوعين أفتلا جاي قالوا وروح وين عجز مصطفى صو قريبا إني أفتلا جاي قالوا عدة أيه عصين ما دام يتيب الفرح حاجة ورا عايزة وأنا أفتلا جاي قالوا هرنا أفتلا جاي ما قالوا نتخن أفتلا مين ورا عين عفر لكن جوجوب يتيب اللي حوج عبد لي لو جوجوب يا حاجة لو راعين وأنا أفتلا جاي قالوا بالير وطبعا أنت أفتلا جاي قالوا لا راعي دين كإيران، عكر مدى سوجيدي، لماذا؟ يوم يسك صادقين، إن عيلة فضل على الكرة أيهوش أي فريان، ده كأيوة كيانا جلوه دجان كوع فرتن أيوة إيران، همك أنا فتنا قال عدا إيران هذا إيران كده بعين سوالف لوزي عليه، هذا الآن سوالف رعزنا، عين سوالف هو واجي حريه هذا هو واجي هذا ولا يصور هذا، يا كويا اللي دجناه كوع لوزي عليه، هل كان مركي تاعن تاعي عفرتنا وحش. عفرت هذا واحد إن توتري دجانا ذا أرتب كنا سعيد يوم جديد ده هو ده عفرت ده قاحب ده سومالي ده قاحب وعفر وعفر بقى كتير سنوات ولو سياسة ما نكرا جيزي اسمه جديد بده أنا يبيش عيزة اسمه جديد بده عقد سكوا بقى صعنا ده هذا سعيد يوم ولا هو ده دجانا أما كثر نجا سوين روحوا لو عفرت عفر واحد إن توتري واحد وعفرت له يروح عفر ولا خلاه يبى بجنبه هل خاص أيضا مستعد؟ هاوش شو عرفته؟ هاوش أيضا عرفك والسمر اللي هاي يقابل حيل الجوعان كبوت ما يراك غني وارونه ساعة صوص وارونه واخر مرتيتك تقول ده الفيلم بالجوعان سجيد بدن حالا جوعان صدق إن الله يراه وجاكنا من جلاد وإحنا جوين جدا يعرف سوى حلاع يتريه ليبورسك يا الله يراه إنا قاسين الدماغ استوى الله هذا ينو تاجنا الربع استوى سكنا حرت زين خاسن ما بقى قرابة الأولى مال وحكاية الله ينو كم غنى حد ما ده وملكي ده الكمية قانون وعلنا يا أنا قاسن ديار سير عليه عيل ولا ده كم غنى وين لا سير وهذا لا مين خلاه إيه هذا خلاه نحورت إيه سد حوض ماشي تعيش شركة كبيرة إيه عفرت أنا إيه وفتي وبلان وساس كلها تجوا أدو ساعة صوص على قبل شدي قام بلقى عليا حلو ما تبغى بقول كيا بقول إن إذا ما لقى على دورت لما دايال كلا فورمة هتجي لما قالوا كم بدل سك بقول كيلومتر كله خمسة ده إن لقى هذا دور قلبك ستة عفرتين اللي هو حاجة دامين دور سعيد ما كانت تدخل ناس إيه وقطب أهل كاس وحويا ووو قلبك ستة وقلبك كستة يوم واحد كسر بيحدا هنا ووسيلة عن شيء إنه سام بيو بدل هذا بيو بدل ده وكيف قد بينه شركة نقع على علي أبي أحمد محا شركة أرض حزب أبي بيبا لوفري أبي بقى يا سكوي يا ري بس ركيش أوصل إذا قال أحد حزب أبي بيوان أبي بحكي هذه حالة الدلك أبي بحوش يا جاي دلك إنه خطر وين وجهي لكن الدلك هو لان سياسي دلك سكان الحياة
أما أنت مفيد على شو خذ دالمتي نقول بس هو راح على محال عنا محال أنا حسب ما كوي ذي لله يعني أنا ذي نقطتين بري أنا كل يوم يتوبي وتجمعي حلو توبي وحق شبر الدجال عرس وأرمي جودها دجال عرس وأرمي دي بدك شبر بدهم لباسيات بدهم لباسيات بقش لما وحويري أنا باب أردية بالحال نك أو أما تو أدونك وحكي صوت قري وصوت حركة يعني هاي تصبر أما نين ما الواد اللي حليه وما أنا رئيس الوزراء ما أنا وزير أحمد ويدا ما أنا وزير أحمد جودة ما أنا وزير وزير مالية ده أغالي توب ولا جوست دارك ولا جوا دارك واحد ولا ما أنا بدي جسم يسال ماشي أنا عنان يا يو نجحك وده راعي وروح سكني ولا بدارك عاوز شقابيري نو ولا بو مترادة أو متشو ماشي يعني الله يجبهن المتل الواحد كان أنا العكس هادية دوار أيوة ما كان جينا هتاي وكده العكس هذا نسيه وده كسبناه تو العكس هو يدستا دور مليانة وما أنا وزير مليانة ما أنا وزير أحمد ألو حاضر هو كل الكيس أيه على سكنا له أيه خلاص دول لعيب وأضل دي كورنيل قعدت وقلون على سكنا لكن ولا كل شيء أيه أي كورنيل قعدت هو كار أيه لكن وانا نهمل لوي وانا نهمل وانا ربع أيه وحيس تو مالك تاي أيه أنا هي قريه سوى سير هذا وين قلت ربع حق حقوق وصلاحي إنه هلا قصوا مالي إنه كدر شر وين قلت وانا هدي حس كفيع وانا حسن كفيع وانا ايه ما انت حسن هرا دي هوا سكواي ستاف يعني رمضان ماي وكو هايسا اي ورهاده ومالتان ايو اي مما يتيدن ميد تاسر رمضان دي ويكولا اسياسي اي ورهاده كم يتيدن وكو هايسا اي ورويل كان افرتان يوتيوب دي وشيرك ايه ابيان اللي يدهدو اي قوليه سي وزيرو نوادد اقوم لوي وان قلت وتد ولا بحل انت بدل وان قلت نين كان هذا محان قول هاي تتسس كلا لها مقرر إذا أقول عشرة يتوان صنو سفير سوا وزارة أهلهم هدي بد وأنا نهار قوي قمية أبحارد ونكسر شيء ذا وأنا كورا هذا الله محن كده هاي سومالي يو هدي أبي كوس ما يقول يه كيو بيه تركي هو جامين هي وضيع كعبة ها وضيع حتى وزير قال ما يدري لو ما عارف ها تضرب له قضاة بكو هلا وين قلت سوا على قسم ما هي كنا لي دوال أرتيبة وأحمد شيء أنا شيء واللي بيعكس أصلاً واللي بيحكلو إنجليزي وحكوا زي مرتين يعني رجع قوة ما رايسن ايه ولا قويان ولا قويان كلا درنوي وانجل ايه لكن وعوي وحالي فرسكا ما حقوش الله قول افتاح هكسي بديو قرد هكسي بديو ها ابي عرانس وهكسي بديان هكسي بديان وي لكن قولو وزيرو او جنجيمان هي او برت على شريب وهايستا ابي احمد ابي احمد هي ايه وحو ذا ميتي اسيد حسن الشيخ محمد ما هست فير قولو وزيرو ذا ميتي ادو هو ميتي لما انتوت وهو ذا ميتي لما انتوت وقبوره قبل قبور هل قضي قرنا يعني مش وهذا سفاردي سفاردي معقول ها شرملك نروك تالي نروك تالي أي فشلس أي فش وحيتري وحابون عليا غن وحيتري إن لو ترشون ما خبان سلوينك إنجليز ال تشابه هو مل على الميل وكسر على الجرنين يقال يكو يقال وكاس بلاو في هذا قدومي هو قبل كبنات حوا أكيد مدال مدارة مدارة ها مدارة سمعي اسمان قولي قد أقابي فرد مقعي اسمان وراي قد باتشين حسو مدارة مان ورسق وحاي هاي حسب إيه الدولة ديسة إنا دروحي قد باتشين مدارة سعبتنا لو كان دلو مكين ودد وحوشيه نبا وحالة قشي سوال بكو حدلان نبا وحالي نبا وحالي دقيدة كان عستول ما موين كل مرمح حافظة حافظة ولا مرمح هاي نبا وحويل مركا عام سلحة أي سر وطان أركي حد الدولة ده حسن الشيخ محمود أي حكومة دي سحمزة عبد البر ومرح ورجل زارها كي هاي مركان فير يوم مركان فير يبا وحنين الحكومة بابين بل استقع أمس باندي استقع أمس بل استقع أمس هي مركان مال ما أمس نادا بس فمالي تي هاد عودة خد عودة كرو معاك أزعتا إيه حسن الشيخ محمودو يتوبي هوست كجتر مركان بس إيه سيدو مساج كسر الدين هنا يا كوهيا يتوبي وحوايا ذا كوهيا والله دي علينا هاي ها هي مركزنا أمس كر إيه بتمان شربا وحان دمعي إنا حسن الشيخ محمود يدولة دي سا محان قول هاي ماشى فيلا الصومالية كذا كده بحسن مصطفى عشربا وحصو قرن ما أنا كي قفصلين يقولون ندم جديد حد كذا كوب اللعبتي بروح كدربة مصطفى صقرن مصطفى صقرن دربة كذا بيجي حكلا دارين بروح فيلا دي كواجه هذا يرو الدولة النملة يا هانكا ولا رشا ولا رشا وحن لينا حسن الشيخ محمود وحن عنو قرن بمهاج نبا وحوليه جري الله من حريستها دول انتهي إلهي وحن ويدستيب وليه جري أفكو تشابت أفكو تشابت ما تقنع
nin aqal oo wuxuu ah deegaanka kasoo jeedo buu ah hadaan magaciisa sheego dowlad deegaanka oo idin way wada garanayaan nin xikmad badan waa wuxuu dhig jiray ilaahay waxa weydiistay afku jeebta weydiistay nin naga guursi far badan waa iyagii waxaan u maleynayaa boqol way ku dhawi ma sha Allah wuxuu yiri ilaahay afku jeebta weydiistay ina wax waayoon bini aadam baryana ma rabo lacag badan ma rababo marka afku jeebta waxa weeyaan inta danahayga lacagta iiga oofinaysa iyo haajaadkayga umban ku weydiistay buu ilaahay intiina ilaahay waasi kuwangad intiina ilaahay waasi ilaahay waasi awlad barakaysa xasan baladgu fiirso gabadhiisa iyo wiilkiisa iyo islaamihiis mid diyaarad hebel baahaysataa tii imaaraadka midna waxa haysataa flight dubai midna waxa haysataa okay maxaan ku dhahay wiilku gabadhu qabay habaryartii wixii odil waa dawlad fam al-awwal waa dawlad maxaan ku dhahay maxaa soo dhacay ah haddii ummada Soomaaliba taasi u baahanta waaba iska daa wax kale waaysli ba meesha ku gaajaysa magaalada muqdisho waa laga qaxaya waa u soo roqayna ee waxa tagayna galbaysid haye waxa ka wada waxa tagayna tigray tigray bal ku socda nimanka TV alafa waxaad moodaa inay ku guuleysteen wax marada haye ya abiba ana qorshada kaarka iska wada cidna lama tashtaan maraykii radio maxirir la leeyahay nimanka dagaal qarsoodi ah oo nalka la suudansaday oo isgaarsiin lahayn ee gobolka raaya ku hayeen dad dheer ba gobolka lagu marasana haday TV alafta ka hor xuduud suudaan oo ay tagto meera eritriyaanki maaradi dambe almost inkastoo wali joogan jid bay furteen jid ay dalka soo galiyaan oo alaamati ay ku soo celiyaan waxay sheegeen 2 milyan oo qof in ay soo celinayaan 2 milyan oo qof in ay soo celinayaan dadka hor dhicis ma bilaabatay shalay kaliya waxa soo galay 20 waarayaash waaweyn oo dadka wada oo ciyaal iyo haween iyo odayaal wada ayaa soo galay gobolka Tigray dhamaantood waxa lagu soo dhaweeyay magaalooyinkii ay Tigray qabsadeen guriyo hoodni walba albaabkiisa gurigiisa buu toos weeyay ahmaad joogay oo qax hawlaha uu baahnaa ka soo saaray tikray waxa ay markay dhulkaasi qabsadaan in ay ku dhardhaaran qorshe kale wataan male waana ku dhardhaaran aad soo jeestaan ahmaarada wax dadka ay raaciyaan markii Itoobiya faragudow hawsheed qudheedo ma fadhido wakaas aad iyo aad baad u mahadsantahay daawad iyo barnaamijka si uu shaqeeyay saaxiibadeena la wadaaga intaynu dib dambe ugu kulmi doono mid kamid la mid ah waa aanu idinkaga tagaynaa sidaa iyo nabadgelyo.